أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة، ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي. إنا لله وإنا إليه راجعون. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم اغفر له وارحمه مرحوم سيدنا PK أتقوى تنغلنا الله مرقده، واعف عنه وعافه وأكرم نزله ووسع مدخله، واعثله بالماء والثلج والبرد، ونقه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس، وأبدله دارا خيرا من داره، وأهلا خيرا من أهله، وزوجا خيرا من زوجه، وأدخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منكم والأموات، إنك مجيب الدعوات يا قاضي الحاجات. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. اللهم اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاسات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم، إنك لمن المرسلين على صراط مستقيم، تنزيل العزيز الرحيم، لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون، لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون، وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب، فبشره بمغفرة وأجر كريم.
إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب عليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلكم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعموا لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون
إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لكم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم منا نعلم ما يصرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم جددوا إيمانكم ونظروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم عليها نحيا وعليها نموت وعليها نبعث إن شاء الله
بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وزد وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك عند حلول للحديث العميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولن يليق رسول الله جاهك بي إذا الكريم تحال لا باسم منتقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك دنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نفس لا تقنطي من زلات عظمت إن الكبائر في الغفران كالأمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لعل رحمة بحين يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي واجعل رجاء غير منعكس لديك واجعل حساب بغير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه الأهوال ينحزم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وذل صحب صلاة منك دائمة على النبي بمن
هل ومنسجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين فهم أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مرنا حتى عذابا للباني ريح الصبا وأطراب العيسى ذي العيس بالنعم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن نبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عشير الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها اللهم انعشنا واجبرنا واهدنا لصالح الأعمال والأخلاق إنه لا يهدي لصالحها ولا يصرف سيئها إلا أنت توفنا مسلمين والحقنا بالصالحين اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا اللهم اغفر له وارحمه مرحوم بك أتكويا تنغل نور الله مرقده واعف عنه وعافيه وأكرم نزله ووسع مدخله وعسله بالماء والثلج والبرد ونقه من خطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وادخله الجنة وأعذه من عذاب القبر أو من عذاب النار برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين رحمن رحيم ما يا الله ملك الجبار يا ملك الملوك يا راج سيدا يا رحمن പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട മദീന മുനവ്വറയിൽ ഹബീബുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ വെച്ച് പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട സഫർ മാസത്തിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്നും വിട പറഞ്ഞു പോയ മഹാനായ സയ്യിദ് പി കെ ആറ്റുകോയ തങ്ങൾ നവ്വറല്ലാഹു മർഖദ സയ്യിദ് അവർക്ക് വേണ്ടി ഞങ്ങൾ മാറ്റിവെച്ച ഈ സമയവും ഞങ്ങൾ ചൊല്ലിയതും പറഞ്ഞതുമായ ദിക്റു സ്വലാത്ത് മൗലിദ് ദുആകളെല്ലാം കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണേ അല്ലോ, നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലോ.
ഹബീബുൽ വറ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടത്തിലാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ നിൻ്റെ തിരുനോട്ടത്തിലാക്കണേ അല്ലാഹുവേ. ഞങ്ങൾ ചൊല്ലിയതും പറഞ്ഞതുമായ അദ്കാറുകളും മൗലിദുകളും ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട തിരുകരങ്ങളിലൂടെ അവിടുത്തെ പേരമകനായ മഹാനായ പി കെ ആറ്റക്കോയ തങ്ങളുടെ ദർബാറിൽ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അത് കാരണമായി ആ ഖബറിടം നീ വിശാലമാക്കണേ അല്ലാ. കണ്ണെത്താ ദൂരത്ത് നീ എത്തിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ദറജ നീ ഏറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അവിടുത്തെ മക്കളും മരുമക്കളും ചെറുമക്കളും ചെയ്തിട്ടുള്ള എല്ലാ നിലക്കുമുള്ള ഹദിയകളും സ്വതക്കകളും ദാനധർമ്മങ്ങളും സയ്യിദവറുകൾക്ക് വേണ്ടി ചെയ്ത എല്ലാ ഖൈറാത്തുകളും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, അതിലൂടെ ഞങ്ങൾക്ക് തന്നെ വിജയിക്കാനുള്ള സബബാണ്. അല്ലാഹുവേ, സയ്യിദവറുകളെ പോലെ ഇബാദത്ത് കൊണ്ടോ സൂക്ഷ്മത കൊണ്ടോ ധീരത കൊണ്ടോ ദീർഘവീക്ഷണം കൊണ്ടോ സുന്നത്ത് ജമാഅത്തിന് വേണ്ടിയൊന്നും ഞങ്ങൾക്ക് സമയങ്ങൾ മാറ്റിവെക്കാൻ അല്ലാഹുവേ അവരെ പോലെ ഞങ്ങൾക്ക് കഴിഞ്ഞിട്ടില്ല. അവരിലൂടെ രക്ഷപ്പെടാനാണ് ഞങ്ങളുടെ അവസരം. അല്ലാഹുവേ, ഇങ്ങനെയുള്ള നല്ല കാര്യങ്ങൾ ചെയ്ത് സ്വാലിഹീങ്ങൾക്ക് ചെയ്തുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് രക്ഷപ്പെടണം അല്ലാഹുവേ. ആ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. സയ്യിദവറുകളുടെ ദറജ നീ ഉയർത്തണേ അല്ലാ. അവിടുത്തെ ഖബറിടം നീ സ്വർഗ്ഗ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, മഹാനവറുകളുടെ പേരിൽ വീട്ടിലും കുടുംബത്തിലും നടത്തിക്കഴിഞ്ഞ എല്ലാ മജ്ലിസുകളും പരിശുദ്ധ മദീനയിൽ ഈ മജ്ലിസിൽ എത്തിച്ച് അല്ലാഹുവേ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ തിരുഹളറത്തിൽ നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. കുടുംബത്തിന് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. കുടുംബത്തിന് നീ ക്ഷമ നൽകണേ അല്ലാ. കുടുംബത്തിന് സയ്യിദവറുകളുടെ തിരുനോട്ടം നൽകണേ അല്ലാ. മക്കളെല്ലാം സ്വാലിഹീങ്ങളും ആരിഫീങ്ങളും ദക്കീരീങ്ങളും വലിയ മുത്തഖീങ്ങളും അവരുടെ നാവുകൾക്ക് നീ അസർ നൽകണേ അല്ലാ. അവരുടെ ഓരോ അമലുകൾക്കും നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. അവരുടെ ഇൽമിലും അവരുടെ തദ്രീസിലും അവരുടെ എല്ലാ ശുഗലിലും മുത്തുനബി തങ്ങളിൽ നിന്നുള്ള നൂറാനിയത്ത് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ, എല്ലാവിധ ഖൈറാത്തുകളും ബറക്കാത്തുകളും സയ്യിദവറുകളുടെ കുടുംബത്തിന് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ നൽകണേ അല്ലാ. നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എല്ലാ നിലക്കും നീ ഐശ്വര്യവും ബറക്കത്തും നീ ആ കുടുംബത്തിന് നീ നൽകണം റഹ്മാനെ. اللهم صل على سيدنا محمد بعدد حسنات سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد بعدد حسنات سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد بعدد حسنات سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد بعدد حسنات سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹുവേ, മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹുവേ, ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത് മൗലിദുകൾ ഏറ്റുചൊല്ലി ദിക്റുകൾ ചൊല്ലി ആമീൻ പറഞ്ഞവരുണ്ട് ഈ കൂട്ടത്തിൽ. അല്ലാഹുവേ, അവരുടെ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസുലാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, അവരുടെ നീറുന്ന വേദനിക്കുന്ന എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. കടങ്ങളുണ്ടെങ്കിൽ നീ വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലോ. നിൻ്റെ ഖജനാവ് വിശാലമാണ് അല്ലാഹുവേ. നിൻ്റെ ഖജനാവ് മഹത്വമേറിയതാണ്. കണ്ണെത്താ ദൂരത്ത് വിശാലമാണ് അല്ലാഹുവേ. ഞങ്ങളെ കടങ്ങൾ വീടാൻ, ഞങ്ങളുടെ എല്ലാ തടസ്സങ്ങളും മാറി ഖൈറായ രൂപത്തിൽ മനസ്സിനെ റാഹത്തായ രൂപത്തിൽ ഇബാദത്ത് ചെയ്യാൻ ഉതകുന്ന ജീവിതവും സന്ദർഭവും സാഹചര്യവും ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാ. റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാ, മലിക്കുൽ ജബ്ബാറായ മലിക്കുൽ മുലൂക്കായ രാജ സയ്യിദായ അല്ലാഹുവേ, രോഗികളുണ്ട് ഈ കൂട്ടത്തിൽ റബ്ബേ. പല രൂപത്തിലുമുള്ള രോഗത്തിന് അടിമപ്പെട്ടവരുണ്ട്. എത്ര ഞങ്ങൾ സൂക്ഷ്മത കാണിച്ചാലും ഞങ്ങളെ തേടിയെത്തിയിരിക്കുന്ന രോഗം ഒരു പക്ഷേ ഞങ്ങളെ സമ്പത്തിനെ പോലും കരണ്ടു തിന്നുന്ന രോഗമാണ് അല്ലാഹുവേ. കീറിമുറിക്കുന്ന രോഗങ്ങളെ തൊട്ടും പെടുന്നനെയുള്ള അപകടങ്ങളെ തൊട്ടും അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ സമ്പത്തുകളെ ഇല്ലാതാക്കുന്ന രൂപത്തിലുള്ള പരീക്ഷണങ്ങളെ തൊട്ടും ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ. പടച്ചവനെ, വന്നുപോയ രോഗങ്ങൾ നീ ആജിലായ കാമിലായ ഷിഫ നൽകണം റഹ്മാനെ. ഷുഗർ കൂടിയവരും കുറഞ്ഞവരും, പ്രഷർ കൂടിയവരും കുറഞ്ഞവരും, ശ്വാസം മുട്ടുള്ളവരുമുണ്ട് റഹ്മാനെ. ഷിഫയാക്കണേ അല്ലാ. ഷാഫിയായ അല്ലാ, കാഫിയായ അല്ലാ, മുആഫിയായ അല്ലാ, നീ ഷിഫയാക്കണേ അല്ലാ. വ്യത്യസ്തമായ ക്യാൻസർ രൂപത്തിൽ അടിമപ്പെട്ട് കിടക്കുന്നവരും ഈ കൂട്ടത്തിലുണ്ട് റഹ്മാനെ. പടച്ചവനെ, ബ്ലഡ് ക്യാൻസർ ഉള്ളവരുണ്ട്, ട്യൂമർ ഉള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. അപസ്മാരം ബാധിച്ചവരുണ്ട്, തളർച്ച വ്യാധിയുള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. ഓട്ടിസം ബാധിച്ചവരുണ്ട്. എല്ലാവരുടെയും രോഗം ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തവരുടെ കുടുംബത്തിലോ ബന്ധപ്പെട്ടിലോ മനസ്സിൽ എന്തെങ്കിലും കരുതിയിട്ടിരിക്കുന്നവരുണ്ടെങ്കിൽ എല്ലാ രോഗങ്ങളും ഷിഫയാകാൻ ഈ മജ്ലിസ് നീ സബബാക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ, മക്കളില്ലാത്തവർക്ക് നീ മക്കളെ നൽകണം റഹ്മാനെ. സ്വലിഹായ സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ.
പടച്ചവനെ കല്യാണപ്രായമെത്തിയവരുണ്ട്, മക്കളുണ്ട്. അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകണേ അല്ലാ, തുണകളെ നൽകണേ അല്ലാ. ഹൈറായ ജീവിതം നയിക്കുന്ന, ഒരു വിഷമങ്ങളും കൂടാതെ പരസ്പരം മനസ്സിലാക്കി സ്നേഹത്തോടെ ജീവിക്കുന്ന നല്ല കുടുംബങ്ങളിലേക്ക് ഞങ്ങളുടെ മക്കളെ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. നീ എത്തിക്കണേ അല്ലാ, നീ എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഹബീബായ മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം കൊണ്ട് നീ അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ അല്ലാഹുവേ ജോലിയില്ലാതെ നെട്ടോട്ടമോടുന്ന മക്കളുണ്ട് റഹ്മാനെ. പടച്ചവനെ അനുയോജ്യമായ ബറക്കത്തുള്ള ചതികളിൽ പെടാത്ത ഹൈറായ ജോലികൾ നീ അവർക്ക് നൽകണേ അല്ലാ. പടച്ചവനെ ജോലി ശരിയാവാൻ വേണ്ടിയും മക്കളുണ്ടാവാൻ വേണ്ടിയും നല്ല ജീവിതം ലഭിക്കാൻ വേണ്ടിയും കടങ്ങൾ വീടാൻ വേണ്ടിയും മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കളുടെ പേരിലും മക്കളുടെ ജന്മദിനം വന്നപ്പോഴും പല ഉദ്ദേശങ്ങളും വെച്ച് ലോകത്ത് വെച്ച് ഏറ്റവും മനോഹരമായ പ്രതിഫലം വലിയ കൂടുതൽ ലഭിക്കുന്ന മസ്ജിദുൻ നബവിയിലേക്ക് ഹബീബായ മുത്തുനബി തങ്ങൾക്ക് വേണ്ടി ഖുർആൻ വഖഫ് ചെയ്തവരുണ്ട് റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഹബീബുൽ വറാ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മസ്ജിദുൻ നബവിയിൽ ഖുർആൻ വഖഫ് ചെയ്തുകൊണ്ട് അല്ലാഹുവേ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ആരെല്ലാമാണോ കഴിഞ്ഞു പോയത് അവരിലേക്കും ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്തിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ ഇന്ന് ഞങ്ങൾ നടത്തിയ മജ്ലിസ് ആർക്ക് വേണ്ടിയാണോ അവർ കാരണമാണല്ലോ നൂറുകണക്കിന് ആളുകൾക്ക് അത്താണിയാകുന്നത് ഈ മജ്ലിസ്. ആമീൻ പറയുന്നവർക്കും ഈ മജ്ലിസിൽ മദീനത്തുൽ മുനവ്വറയിൽ നടത്തുന്ന മജ്ലിസുകളിൽ പങ്കെടുക്കുന്ന എല്ലാവർക്കും ഈ മജ്ലിസിൻ്റെ ബറക്കത്തിനെ നീ കാണിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. നീ കാണിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ നീ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാ, നീ ദില്ലത്തിലാക്കരുത് റഹ്മാനെ. മഖബൂലും മർദിയുമായ ഹജ്ജ് ചെയ്യാൻ ഉംറ ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ധാരാളം ചെയ്യാനുള്ള അവസരങ്ങൾ നീ നൽകണേ അല്ലാ, അതിനുള്ള സമ്പത്ത് നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ നീ ഹജ്ജ് ചെയ്യാതെ ഉംറ ചെയ്യാതെ ധാരാളം മദീന സിയാറത്ത് ചെയ്യാതെ ഒരു ഖത്മുൽ ഖുർആൻ മക്കയിലിരുന്നും മദീനയിലിരുന്നും ഓതി തീർക്കാതെ ഞങ്ങളെ റൂഹിനെ നീ പിടിക്കല്ലേ അല്ലാ. മരിക്കുന്ന സമയത്ത് ഹുസ്നുൽ ഖാത്തിമ ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളുടെ ഷറഫാക്കപ്പെട്ട തിരുനൂറ് കണ്ടുകൊണ്ട് ജന്നത്തുൽ ബഖീഇന്റെ ഹുലുകാരായി മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ, തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, ഭർത്താക്കന്മാർ, ഭാര്യമാർ, മക്കൾ, അല്ലാഹുവേ വല്യുമ്മമാർ, വല്യുപ്പമാർ, ഞങ്ങളുടെ ഗുരുനാഥന്മാർ, ഞങ്ങളെ സഹായിച്ച, ഞങ്ങളെ സ്നേഹിച്ച, ഞങ്ങളെ കൈപിടിച്ച ഒരുപാട് ഉമറാക്കളടക്കം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ മജ്ലിസുകളിലും ദുആ ചെയ്യാറുള്ളത് പോലെ ഞങ്ങൾ ദുആ ഇറക്കുന്നു റബ്ബേ. നീ അവരുടെ എല്ലാം ഖബറിലേക്ക് ഈ മജ്ലിസിൻ്റെ പ്രഭ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. ഖുർആൻ വഖഫ് ചെയ്തവർക്കും അതെന്തിനു വേണ്ടിയാണോ ചെയ്തത് അവർക്കെല്ലാം നീ ഐശ്വര്യവും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാ. വഖഫ് ചെയ്യാൻ മുന്നിട്ടിറങ്ങിയ വന്നവർ പോലും അവരുടെ കെയർ ഓഫിൽ എത്രയെത്ര ഖുർആനുകളാണ് അവർ വെച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. അല്ലാഹുവേ വെച്ചവർക്കും ഖുർആൻ വെക്കാൻ സബബായവർക്കെല്ലാം നീ പ്രതിഫലം നൽകണേ അല്ലാ. സബബായ കാരണമായവരുടെ ഖബറിലേക്കും ഭാവിയിൽ ഞങ്ങളുടെ ഖബറിലേക്കും ഇതിൻ്റെ സ്വഭാവിനെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. മരിക്കുന്നതുവരെയും മദീനാനിവാസികളെ പോലെ ഖുർആൻ വഖഫ് ചെയ്തും മദീനാനിവാസികളായ പാവങ്ങൾക്ക് അത്താണിയായും അവർക്കൊരു നേരത്തെ ഭക്ഷണം നൽകിയും ഖിദ്മയിലായി കഴിയാൻ ഈ വിനീതനടക്കം റബ്ബേ ഇതിൻ്റെ പിന്നിൽ ഖിദ്മ ചെയ്യുന്ന എല്ലാവർക്കും നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. മുത്തുനബിയുടെ പൊരുത്തം ലഭിച്ച് അശ്ശഫാഅത ഹബ്ലനാ في القيامة مشفقا وأهلنا عن ضاعيا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبتحي والحبيب العربي. മുത്തുനബി തങ്ങളുടെ ഷഫാഅത്ത് കിട്ടാൻ അർഹരായ രൂപത്തിലാകാനുള്ള അവസരങ്ങളും സാഹചര്യങ്ങളും നീ ഒരുക്കി തരണേ അല്ലാ. ഈമാനുള്ളവരാക്കണം റഹ്മാനെ. ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന നാവാക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ നാവ് കൊണ്ട് ധാരാളം സ്വലാത്തുകൾ ഉരുവിടാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകി ഈമാനോടുകൂടി ഹുസ്നുൽ ഖാത്തിമയോടുകൂടി ഹബീബായ മുത്തുനബി തങ്ങളെ കണ്ട് നല്ല സ്ഥലത്ത് നല്ല സമയത്ത് നല്ലവരോടൊപ്പം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ റൂഹ് പിടിക്കുന്നവരെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തി നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين.